استاد صاحب ہوݨی اڄ مکائی کھڑن، انشاءاللہ اتلی منزل والا کم۔ استاد صاحب، کیویں، جان چھٹی دی مبارکاں۔ خیر مبارک۔ تے ہݨ سبھیں آلی وار چھٹی کرݨے پئے وے؟ چھٹی، چھٹی بس۔ بس ٻئی وار کوں شروع کریسوں۔ ہاں، پلستر شروع کریسوں۔ ٹھیک ہے۔ اے استاد صاحب آکھی کھڑے کہ بھئی سبھیں آلی وار ترائی شرائی کراؤ، وت ٻئی ݙوہار کوں لاسی۔ اے ہک چھت پا چھوڑی سے خیر نا۔ ݙوجھی دی تیاری چ ہیں اللہ دے حکم نال۔ اے اتھاں سیڑھیاں لڳدیاں پئین۔ نرم ݙیو، نرم تھوڑا سا۔ حالے نرم ہووے۔ ہاں، ہاں، اے۔ او پرلی سائیڈ جا۔ اے روشن دان لوائی پئے استاد صاحب سارے کول۔ کتنے سال بابا؟ اے شیشے آئے کھڑے نے، بس شیشے لینے۔ استاد صاحب، شیشے سبھیں لیسو اڄ؟ جی؟ اڄ لینے۔ اچھا، استاد صاحب ہوݨی آکھدے نے شیشے اڄ لیسو۔ ٹائم تاں ہݨ نہیں، 6 تھیندے پئے۔ کم کر فائنل کر۔ فائنل کر کے ویسو؟ ہاں، ہاں۔ اچھا۔ ٹھیک۔ اے ہݨ میں اتلی منزل تے آیا وداں۔ اے تلویں تے سیڑھیاں ہالے بݨاوݨیاں سے۔